ھە، ئۇيغۇر ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداشلار. بۈگۈن چىسلاغا 2023-يىل 6-ئاينىڭ قانچىنچى كۈنى بولىدۇ؟ 6-ئاينىڭ 3 بوپتۇ مانا. 6-ئاينىڭ 23-كۈنى. ھەپتىگە جۈمە، ۋەتەندىشىم. ئىنسان بالىسىدا نېمە بولىدىكەن دېسىڭىز، ئىنسان بالىسىدا بىر تامچە قان، بىر تامچە ياش. كۆز ياش بولىدىكەن، ۋەتەنداش. مۇشۇ بىر تامچە قان بىلەن بىر تامچە كۆز ياش دۇنيادا ۋەزىيەت دېگەن نەرسىنى يارىتىدىغان شۇكەن. مانا ئاددىي چۈشەنچىدۇ بۇ، بەلكى ياكى مۇرەككەپ چۈشەنچىدۇ. يېقىندىن بېرى مەن بۇرۇن ۋەتەندىكى چاغدا ئۇ ئەسەرلىرى تېخى كەلمىگەن گېرمانىيەلىك بىر پەيلاسوپ شوپنھاۋېر، ئۇ بىر ئۆمۈر 52 توم كىتاب يازغان ئىكەن، ۋەتەنداش. پەيلاسوپ، داڭلىق پەيلاسوپلار دە، گېرماننىڭ ئادەملىرى. بۇ گېگېلنى، پەيلاسوپ گېگېلنىمۇ بىر ئۆمۈر تەنقىد قىلغان ئادەم ئىكەن، مانداق ئادەم ئىكەن، ھە. شۇنىڭ پەلسەپىسىنى ھازىر تونۇشتۇرۇۋاتىدۇ ما تور بەتلىرىدە. ئۇنىڭ ھاياتلىقتىن چىقارغان خۇلاسە، ھاياتلىق توغرىسىدا پەلسەپىي پىكرى نېمە ئىكەن دېسىڭىز، ھاياتلىق ياكى تۇرمۇش ئازاب-ئوقۇبەت دەيدۇ. ئازاب-ئوقۇبەت، ئۇنىڭ مەنىسى ئازاب ۋە ئوقۇبەت دەيدۇ. ماھىيىتى، ھاياتلىقنىڭ ماھىيىتى ئازاب ۋە ئوقۇبەت دەيدۇ. بىز ئۇنى كېيىن يەنە شۇ ياۋروپادىن كەلگەن پەيلاسوپلار يا داڭدار-داڭدار ئادەملەرنىڭ سۆزى بىلەن چۈشەندۈرۈپ، ھاياتلىقنىڭ ماھىيىتى ئەركىنلىك. لېكىن بۇ ئەركىنلىك قاياقتىن كېلىدۇ؟ ھەزىم قىلىدىغان كاللا يوق، ئويلاپ باقماپتۇق. بىراق ھازىر ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان كۈندىن ھېسابلىغاندا، گېرمانىيەلىك پەيلاسوپ شوپنھاۋېرنىڭ ھاياتلىقنىڭ ماھىيىتى ئازاب-ئوقۇبەت دېگىنىنى دەرھال چۈشەندۇق. چۈنكى ئۇيغۇرنىڭ تۇرمۇشىغا ماس كېلىدۇ. يەنە شۇ غەربتىن كەلگەن پەلسەپىدە ھاياتلىقنىڭ ماھىيىتى ئەركىنلىك دېگەن سۆزنى چۈشىنەلمىدۇق، ۋەتەنداش. نەدىن كېلىدۇ ئەركىنلىك؟ ئەمدى ھېسابتا ھازىر قاراپ باقساق، كۈرەش بىلەن كېلىدىغان ئەركىنلىك ئىكەن ئۇ. ھازىر بۇ كۈرەش قىلىش غەيرىتى سىزدە، مەندە بولۇشىمىز مۇمكىن، بولۇشى مۇمكىن. لېكىن غەيرىي كۈرەش قىلىشنىڭ ئۇسۇلى نېمە؟ سىز بىلىشىڭىز، مەن بىلمەسلىكىم مۇمكىن. بۇنىڭ ئىمكانىيىتى نېمە، شارائىتى نېمە؟ سىز تونۇشىڭىز، بىلىشىڭىز مۇمكىن. زادى مۇمكىنلىك نېمە، ۋەتەنداش؟ شۇڭا شوپنھاۋېرنىڭ ئىنسان ياكى ئىنسان ھاياتلىقنىڭ مەنىسى ئازاب-ئوقۇبەت، بۇ ماھىيەت دەيدۇ. بىراق مەن ھازىر دېدىم، ئەركىنلىك، ھاياتلىقنىڭ ماھىيىتى ئەركىنلىك. بۇنى يەنە باشقا پەيلاسوپلار، مەسىلەن، ئامېرىكىلىق پەيلاسوپ ھەم ئىنقىلابچى مۇتەپەككۇر، بىر نەچچە پارچە كىتابنىڭ ئاپتورى تام جېففېرسون ئامېرىكىدا مۇستەقىللىق خىتابنامىسىنى يازغان ۋاقتىدا، بەلكى ئارىستوتېل دەۋرىدىن خۇلاسىلانغاندۇ، بەلكى ئامېرىكىلىقنىڭ ئۆزىنىڭ ھاياتى تۇرمۇشىدىن خۇلاسىلىغاندۇ ۋە ئىدېئال، غايىۋى ئىدىيەلەر كەلگۈسى نېمە، ئەتە نېمە دېگەن نۇقتىدا ئامېرىكىلىقلار بەلكى خۇلاسىلاپ چىقارغاندۇ، ۋەتەنداشلار. ئۇ نېمە دېسىڭىز، مانا، ئەتىگۈن ئالدىمىز 7-ئاي كېلىۋاتىدۇ. 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بايرىمى. ئامېرىكىلىقلار شۇ چاغدا مۇستەقىللىق خىتابنامىسىدا ئەركىنلىك نېمە؟ ئادەمنىڭ ھاياتى ۋە ھاياتلىق نېمە؟ ئىنسان نېمىگە ئىنتىلىدۇ؟ ئىنسان نېمە ئۈچۈن ياشايدۇ؟ ئادەم بولۇپ ياشاشنىڭ شەرتلىرى نېمە؟ ئالاھىدىلىكلىرىنى، قىسقىسى مۇشۇنداق دائىرىدە گەپ بويىچە مۇستەقىللىق خىتابنامىسى نېمە دېدى؟ ئىنسانلارنىڭ ئۈچ ھوقۇقى بار دېدى. ئەركىنلىك ھوقۇقى. ئىككىنچىسى، ھاياتلىق ھوقۇقى، يەنى بىخەتەرلىك ھوقۇقى. ئۈچىنچىسى، بەخت قوغلىشىش ھوقۇقى. جەۋھىرى، ئامېرىكىنىڭ مۇستەقىللىق خىتابنامىسىنىڭ جەۋھىرى، پەلسەپىۋى ئىدىيىسى ۋە ئاساسى، ۋەتەندىشىم. ئەركىنلىك ھوقۇقى قەيەردىن كېلىدۇ، ۋەتەنداش؟ ئەركىنلىك ھوقۇقى قەيەردىن كېلىدۇ؟ ئېتىقادتىنمۇ، چوقۇنۇشتىنمۇ، خىيالپەرەسلىكتىنمۇ، ھەرىكەتتىنمۇ ياكى ئەمگەكتىنمۇ ياكى زادى نېمە؟ قايسى بىر ئىنسانغا توغرا قىلالايدىغان، ئىنساننىڭ قولىدىن كېلىدىغان ھەر قانداق ئىش بولسا، بەلكى شۇ يەردىن كېلىشى مۇمكىن. ھاياتلىق ھوقۇقى، ئەركىنلىك ھوقۇقى ۋە بەخت قوغلىشىش ھوقۇقى. لېكىن بىر نەرسە ئېسىڭىزدە بولسۇنكى، ۋەتەندىشىم، بىر پىرېزىدېنتىڭىز بولۇشى كېرەك. شۇنداقلا مارشقا دەسسەيدىغان بىر ئارمىيەڭىز بولۇشى كېرەك. شۇنداقلا شۇ ئارمىيەنى بېقىپ ۋە شۇ پىرېزىدېنتنى سايلاپ، دۆلەت قۇرۇپ ياشايدىغان خەلقىڭىز بولۇشى كېرەك. شۇ خەلق پۇت تىرەپ تۇرىدىغان زېمىن، تۇپراق، ماكانىڭىز بولۇشى كېرەك. بۇ يوق، ۋەتەنداشلار. بۇ يوق بولسا، ئۇ ۋاقىتتا ھالى نېمە بولىدۇ؟ ئۇيغۇردەك مىللەتنىڭ ھالى نېمە بولىدۇ؟ ئۆزىمىز ھەر بىر ئۇيغۇر كۆرۈۋاتىمىز، ۋەتەنداش. ھەر بىر ئۇيغۇر تېتىۋاتىمىز. كۆزىمىز كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، قۇلىقىمىز ئاڭلاپ تۇرۇۋاتىدۇ. بىز، سىز چەت ئەللەردە كىشىلىك ھوقۇق پائالىيىتى قىلىۋاتىمىز، ۋەتەنداش. ھازىر پۈتۈن دۇنيا ئۇيغۇرنى بىلىپ بولدى، ئۇيغۇر پۈتۈن دۇنيانى بىلىپ بولدى. ۋەتەندىشىم، مەن باشتا تىلغا ئالغان شوپپىخور، گېرمانىيەلىك پەيلاسوپ شوپپىخورنىڭ ئۈچ چوڭ داڭدار شىركىتى، بېنز، مېرسېدېس، BMW. ئانا ۋولكسۋاگېن دېگەننى مەن بىلمەيدىكەنمەن. بۇلار ھازىر قارىغاندا، خەۋەرلەرگە قارىغاندا، رادىيونىڭ خەۋەرلىرىگە قارىغاندا، گېرمانىيەنىڭ بۇ ئۈچ چوڭ شىركىتى بىزنىڭ مۇستەملىكە ۋەتىنىمىزدە، ئۇيغۇرىستاندا زاۋۇت قۇرۇپتۇ. ئۇلارنىڭ ئىشلەش جەريانى ئاشكارا ئەمەسكەن. بۇ زاۋۇتلار قەيەرگە قۇرۇلدى، ئۇمۇ ئاشكارا ئەمەسكەن. گەپنىڭ ئۇزايىغا قارىساق، لېكىن خەۋەردە بۇنچە كونكرېت ئەمەس. ھەممىسى مەخپىي ئىكەن-دە، زاۋۇتلارمۇ مەخپىي ئىكەن. ھازىر مىساللارغا ۋە كېلىۋاتقان گەپلەردىن شۇنى كۆردۇقكى، بۇ زاۋۇتلاردا ئىشلەۋاتقان كىشىلەر ئۇيغۇر، مەجبۇرىي ئەمگەككە ئۇيغۇر. مەجبۇرىي ئەمگەك بىلەن، لېكىن بىرى ئۇيغۇرنىڭ مەجبۇرىي ئەمگەك شارائىتىدا ئىشلەۋاتقانلىقى، ئىككىنچىسى ئۇيغۇرنىڭ پۈتۈن خام ئەشيا پۈتۈن دۇنياغا كېرەك بولۇۋاتقانلىقى، سېرەك توپىدىن كىرىستالغىچە، كىرىستالدىن پاختىغىچە، پاختىدىن نېفىت ۋە تەبىئىي گازغىچە، ناترىي سۇلفات تۇزغىچە ھەممىگە بايلىق ئۇيغۇرنىڭ، يەنى ئىشلەپ بېرىدىغان، خام ئەشياغا ئايلاندۇرۇپ بېرىدىغان ئەمگەك ئۇيغۇرنىڭ. ۋەتەندىشىم، شۇنىڭ بىلەنچۇ، ھازىرقى دۇنيادا كىشىلىك ھوقۇق ئۇيغۇرنىڭ، ئۇ تەرەپتە ئۇكرائىنلارنىڭ، بۇ تەرەپتە ئۇيغۇرنىڭ. ھازىر ئىككى مىللەت، بىرىنچىسى ئۇكرائىنلار ئۇرۇش ئىچىدە. شىددەتلىك ئۇرۇش ئوتى ئىچىدە. ئىككىنچىسى ئۇيغۇرلارچۇ جازا لاگېرى، يىغىۋېلىش لاگېرىدا مەجبۇرىي ئەمگەكتە. ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغان كىشى رۇسىيەلىك پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇيغۇرىستانغا تاجاۋۇز قىلغان ئەمەس، باشلاپ ئېلىپ كىرىلگەنلەر. جۇڭگو كومپارتىيەسى ماۋزېدۇڭ ھاكىمىيىتى، ستالىن رۇسىيەلىكلەر ئېلىپ كىرگەن ئىدى. دېمەك، ھەر ئىككىسى رۇسىيەلىككە مۇناسىۋەتلىك، ۋەتەنداش. ھەر ئىككىسى رۇسىيەلىككە مۇناسىۋەتلىك. ئەمدى ھازىر بولۇۋاتقان ئىشلارنىڭ تەقدىرى، قىسمىتىنىڭ يەنە قانداق شەكىلدە بىر تەرەپ بولىدىغانلىقى، قانداق شەكىلدە، قانداق ئايرىلىدىغانلىقىنى سىزمۇ، بىزمۇ كۆرۈپ يېتەلمەيمىز، ۋەتەندىشىم. ئەمدى بۇ ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقى ۋە يا باشقا كۆڭۈل بۆلۈۋاتقان دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرى دېگىنىمىزدىمۇ، تازا كۆزىتىپ باقسىڭىز، بۇ دۆلەت بىرلا دۆلەت. دۇنيادا بىرلا دۆلەت. بۇنىڭ ئۈچۈنمۇ، بۇ دۆلەت ئۈچۈنمۇ ناھايىتى كۆپ كۈچ چىقىرىشقا، زېھىن سەرپ قىلىشقا توغرا كېلىدىكەن، ئوڭاي ئىش ئەمەسكەن، ۋەتەندىشىم. بىرەر قېتىملىق بايانات، بىرەر قېتىملىق قانۇن لايىھە بىلەنلا بىر ئىش ھەل بولۇپ كېتىدىغان ئىش مۇمكىن ئەمەسكەن، بۇ قىيىن ئىشكەن، ۋەتەنداش. ھازىر كۆرۈۋاتىمىزمۇ، 2 يىلدىن بېرى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ قىلغىنى پۈتۈن دۇنيانى ئىتتىپاقلاشتۇرۇش، پۈتۈن دۇنيانى ئىتتىپاقلاشتۇرۇش، بىردەك پىكىر قىلىش ھالىتىگە ئېلىپ كېلىش ۋە ئۇنىڭغا ئىشەندۈرۈش. لېكىن دۇنيامۇ ئۆزىنىڭ مەنپەئەتى بىلەن باشقا ئىش. ئامېرىكىغا ماقۇل دەيدىغىنىم بولىدىكەن، ياق دەيدىغىنىم بولىدىكەن، ۋەتەنداش. مۇشۇنداق دۇنيا ئىچىدە ھازىر ئەمدى ئۇيغۇرنىڭ ئۆزىنىڭ قولىدىن نېمە ئىش كېلىدۇ دېگەن گەپنى سوئال قىلىپ قويۇشىمىزنىڭ ھاجىتى يوق. ئۇيغۇر ھازىر نەزەربەندتە، تۈرمىدە، ۋەتەندىشىم، تۈرمىدە. پۈتۈن ھاياتى تۈرمىدە. تۈرمىنىڭ سىرتىمۇ تۈرمە، تۈرمىنىڭ ئىچىمۇ ئوخشاشلا تۈرمە. ھاياتلىق ئۇيغۇر ئۈچۈن، ھازىر ھاياتلىق ئۇيغۇر ئۈچۈن ئەركىنلىكتىن ئەسەر يوق، ھاياتلىقتىن ئەسەر يوق، بەخت، سائادەتتىن ئەسەر يوق. ھەتتا لايىقەن ئەڭ ئاددىي، ئەقەللىي تۇرمۇشتىنمۇ خەۋەر يوق، ۋەتەنداش. ئۇيغۇر ھازىر شۇ كۈندە ياشاۋاتىدۇ. نېمىشقا مەن بۇنداق سۆزلەپ قالدىم دېسىڭىز، مەن شۇنىڭغا ھەيران بولدۇمكى، ھازىر گېرمانىيە دېگەن بىر غەرب دۆلىتى، بۈيۈك دۆلەت. ئۇنىڭ ئۈچ چوڭ شىركىتى ھازىر ئۇيغۇرىستاندا، خىتايدا دەيدۇ، قۇرۇق گەپ، بۇ ئۇيغۇرىستاندا قۇرۇلغاندەك تۇرىدۇ بۇ شىركەتلەرنىڭ ھەممىسى. ئەمدى بۇ يەردىكى بىرلا قىلتاق، بىرلا نوچىلىقى خىتاينىڭكى، مەيلى گېرمانىيە، مەيلى قايسى بىر دۆلەت غەربتىكى، مەيلى ئاسىيادىكى، مەيلى ئەرەب يېرىم ئارىلىدىكى قايسى بىر سەللىۋاش. ئەقەللەن پەلەستىنلىكنىڭ تۈنۈگۈن گېپىنى ئاڭلىدىڭىزمۇ، ۋەتەنداش؟ بېشىدا سەللىسى يوق ئىكەن، يامان سەت قىرىپتۇ، مۈكچىيىپ ئابباس دېگەن. يامان سەت ئادەم ئىكەن، ھەم سەت قىرىپتۇ. ئاشۇ جېنىدا بېيجىڭ كېلىپ، ئۇيغۇردەك بىر گۈزەل تېقىپ تۇرۇپ قاملاشقان بىر مىللەتنى سېتىۋاتسا، ۋەتەنداشى، دوللار ئۈچۈن سېتىۋاتسا، قولىدا قۇرئان. پەلەستىن. ئۇيغۇرنى سېتىۋالسا، يەنە نېمە دەيمىز ئەمدى، ۋەتەندىشى؟ نېمە دەيمىز؟ شۇڭا ئىدىيەمگە ئاخشامدىن بېرى شۇنداق بىر قاتتىق نەرسە تەسىر قىلدى. بۈگۈنكى كەيپىياتىم تازا ياخشى ئەمەس، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئاخىر قويغان سوئالىمىز، بىز ئۇيغۇر، ئۇيغۇرنىڭ قولىدىن زادى نېمە ئىش كېلىدۇ؟ ئۇيغۇر نېمە ئىش قىلالايدۇ؟ ۋەتەندىكى نازارەت ئۇ بۇ ئۇ ياقتا تۇرسۇن، ھازىر چەت ئەلنىڭ ئىچىدە ساڭا، چەت ئەلدىمۇ ساڭا ئاراملىق بولمىسا ئۇيغۇر، سېنى ئۇيغۇر تىلى بىلەن تىللاپ ھاقارەتلەپ، سېنى ئۇيغۇر تىلى بىلەن سېسىتىپ ھاقارەتلەپ، سېنى ئۇيغۇر تىلى بىلەن خورلاپ ھاقارەتلەپ، چەت ئەلدە ئۇيغۇر دېگەن ئىسىمگە قارشى تۇرۇۋاتسا، ھەي. قارا. بۈگۈنكى ۋەزىيىتىم مۇشۇ، ۋەتەنداش. ئىككىنچى ۋەزىيىتىم، نارېندرا مودى، ھىندىستاننىڭ ۋەزىرى، ئامېرىكىدا قايسى پائالىيەتتە بولۇۋاتىدۇ؟